خبر اوهان سان شيئر ڪيون پيا تڪراري ڪينالن خلاف سنڌ جي شهر شهر گهٽي گهٽي جهرجهنگ احتجاج ڪيو پيو وڃي. درياء جي عالمي ڏهاڙي تي سنڌوء کي گلن جي برکا ڪري ڀيٽا پيش ڪئي پئي وڃي. اوهان کي خبر ڏيون پيا تڪراري ڪينالن خلاف سياسي سماجي قوم پرست ادبي تنظيمون آبادگار هاري ناري وڪيل صحافي شاگرد ٻارڙا توڙي ٻڍا روڊن تي نڪري آيا. ڪراچي کان ڪشمور ۽ ڪيٽي بندر کان ڪارونجهر ڪاڇي تائين احتجاج ڪيو پيو وڃي. احتجاجي ريليون ڪڍي مظاهرا ڪيا پيا وڃن. المنظر ڄامشوري سميت مختلف شهرن ۾ سنڌو درياء تي گلن جي ورکا ڪري ڀيٽا پيش ڪئي وئي. اڳواڻن جو چوڻ آهي ته پاڻي جي کوٽ سبب سنڌ ۾ ڏڪار جهڙي صورتحال پيدا ٿي وئي آهي، سنڌو درياء مان ڪينال ڪڍي سنڌ کي مڪمل طور بنجر بڻائڻ جي سازش ڪئي پئي وڃي، بنا دير سنڌو درياء مان ڪينال ڪڍڻ وارو فيصلو واپس وٺي ڪوٽڙي بيراج کان هيٺ پاڻي ڇڏيو وڃي. اوهان کي خبر ڏيون پيا دريائن جي عالمي ڏهاڙي تي سنڌوء کي گلن جي برکا ڪري ڀيٽا پيش ڪئي پئي وڃي. تڪراري ڪينالن خلاف سياسي سماجي قوم پرست ادبي تنظيمون، آبادگار، هاري ناري، وڪيل، صحافي، شاگرد، ٻارڙا توڙي ٻڍا روڊن تي نڪري آيا. ڪراچي کان ڪشمور ۽ ڪيٽي بندر کان ڪارونجهر ڪاڇي تائين احتجاج ڪيو پيو وڃي. المنصر ڄامشوري سميت مختلف شهرن ۾ سنڌو درياء تي گلن جي برکا ڪري ڀيٽا پيش ڪئي پئي وڃي. اڳواڻن جو چوڻ آهي ته پاڻي جي کوٽ سبب سنڌ ۾ ڏڪار جهڙي صورتحال پيدا ٿي وئي آهي. سنڌو درياء مان ڪينال ڪڍي سنڌ کي مڪمل طور بنجر بڻائڻ جي سازش ڪئي پئي وڃي. بنا دير سنڌو درياء مان ڪينال ڪڍڻ وارو فيصلو واپس وٺي ڪوٽڙي بيراج کان هيٺ پاڻي ڇڏيو وڃي. دريائن جي عالمي ڏهاڙي تي سنڌوء کي گلن جي ورکا ڪري ڀيٽا پيش ڪئي پئي وڃي. اوهان کي خبر ڏيون پيا تڪراري ڪئنالن خلاف سياسي سماجي قوم پرست ادبي تنظيمون، آبادگار، هاري، ناري، وڪيل، صحافي، شاگرد، ٻارڙا توڙي ٻڍا روڊن تي نڪري آيا.